سنڌ جي اڳوڻي وڏي وزير ارباب غلام رحيم چيو آهي ته پي پي اڳواڻ حقدارن جي راشن تي سياست ڪري رهيا آهن. عمرڪوٽ ۾ ملڪاڻي هائوس تي پريس ڪانفرنس ڪندي اڳوڻي وڏي وزير ارباب غلام رحيم چيو ته وزيراعظم عمران خان پاران شروع ڪيل احساس ڪفالت پروگرام ڪامياب ثابت ٿيو آهي. سنڌ حڪومت مسلسل وفاقي حڪومت جي مثبت قدمن جي به مخالفت ڪندي رنڊڪون وجهي رهي آهي. صرف لاڪ ڊائون ڪرنا تو پوليس ڪي ٿرو آسان هي، لوگون ڪي ليي آسانيان ڪرنا، انڪو ارينجمينٽ ڪرنا، انڪو خوراڪ پهنچانا، پيسي دينا، يي ڀي تو ذمه داري هي نه گورنمينٽ ڪي، اس وقت وهان ڪون سي ڊولپمينٽ هو رهي هي جدهر پيسي جا رهي هي، ساري ڪام تو بند پڙي هوئي هين، اب پهلي پرائرٽي يي هي کورونا وائرس اور اس ڪي لوگون ڪي مينيجمينٽ، ارينجمينٽ، لوگون ڪو فيسليٽيٽ ڪرنا. يي ڪام هونا چاهيي ٿا نه پرانشل گورنمينٽ ڪا وو نهي هو رها هي. هن چيو ته مراد علي شاهه پاران هٿ ٻڌي عوام کي گهرن تائين رهڻ واري اپيل دراصل سياسي ڊرامو آهي، جڏهن ته اسان وٽ وائرس کان محفوظ رهڻ پٺيان مالڪ سائين جي رحمت ۽ حڪمت موجود آهي، باقي سنڌ حڪومت پاران سخت لاڪ ڊائون ڪري عوام کي بيروزگار ڪيو ويو آهي. پهلي بات تو الله ڪي مهرباني سي پاڪستان ۾ وائرس ڪا افيڪٽ نهين هي يا تو هماري ڪوئي جينز ڪا مسئله هي هي تو الله ڪي طرف سي هي. مگر يه پورا بيلٽ جو هي اس مين اتنا افيڪٽ نهين هي الله ڪي مهرباني هي اس مين. هن چيو ته بلدياتي چونڊن جي حوالي سان پي پي وارا من پسند حلقا بنديون ڪرائڻ جون ڪوششون ڪري رهيا آهن، اليڪشن ڪميشن ان حوالي سان نوٽيس وٺي ۽ پيپلز پارٽي پاران تيار ڪيل اڳواٽ ڌانڌلين جي رٿابندي کي ناڪام بڻائي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.